جيجان تجارو إنجليز تري والله خمزي أبي مسائل وسيء جل ولن له على وقت أمرار حسراوي تجراين إيرتران كمستراخ وتفليتم سلام فتواتن كبواتن تخاتلتي انكو عنا بتشانال الذي بدحام متاخم نالشانالنا حدش انتخمكم لايك سبسكرايب بمقار جمرو لومون كم تلمود عزيم أزرارب زعبات حزنا لهم مناوهم قريبنا لنا اسكي اب تيغراي اب إيرترا كوتاس اب قرن أفريقيا زلو هلو يخونتات ناباهم كنبلنا اسكي فتواتن كبواتن تخاتلتي ازي فيديو نابزو حساب كباطح لايك شير ناقبركم نغطلنا بنبرا كبراتي حواتي كوني إذن عدتها أبي الله على عبد الله ديا السيد من دار عبد الله ديا وجماعي دي أحد يبغى دوركمو جاون سجام ظل مقاطع والجنها وساب وجماعة نايت أدم سلزلوا سجن بالكات حلفوا نجري ربع تقباب دلوا ما اليوم كاب أرادن كاب حليبة كباب حليبة دورد خزبجن ولا حساب كإحنا يدلوا ما لزوم ما جرج بو تطويهم خدوا እሺ جيجان تجارو إنجليز تري والله خمزي أبي مسائل وسيء جل ولن له زين تنسلسته أبي تشيل على الرخامنا ين مسائلاتين مستري وهم لهم تنا أوبريشن تيم بتنيك عين خوت سعر غير كل الماتريالات أو تسأل لنا تنسلست عبيت بحالة مسائلات زينين طعم عبيت ختمات تريدياس لكاليليزي خالوت كم زين هنا خالي بوتا زعمتنا هنا اللوح زين كلن مساكنه مثل المريء تقربي ስለዚህ ተጋሩ ትحبون يقبؤكم سراويتكم كل ከተማን برهان ዝነበረ ሰራዊት ዝገበረ استواጽኦ ንብረትና መሳርሕና ኮታስ ኩሉ ዕጥቅታትና ይድና ኣሎ ስለዚህ ከይትጭነቁ جيجان يوم زي متري يوم له هنا مسائل سرحتني فاتين شنقتشا ساعة عندرتا تقراي تعويت على خوز لعله تعوت يا دك عبيتي تعوت تمسرت له تمسرت تجمر يا وغلطونا ስለዚህ زمسائل له بوتات حديقنا نوصل لنا خزي الملكتهم ساعه تركينا خالوت حصر ولت فيديوهات عبيت مسائلات له للبوت له نأخذكم تحلف السنة دي أكمل لسكم على وقت أمرار حسراوي تجراين إيرتران كمستراخ وتفليتم أتيركب استجمرت صمدو حزب زيادة نمعمع مخانة تجلي صلم قدم كبل بجمجم تازقلت زنبر ركب أمرار حسراوي تجراين إيرتران حزي بميدات الشعبية نابزقلت صلو درجة بصحي ركب أتيقدم أوارح أموغ حزب تجراين إيرتران استجمرت صمدو استسيم ركب حزي ناب درجة أمرار حسراوي تشغاقير خمز ركب تحابيرم لسانا الشعبية زوصو حبريتا خمز ملكتو أموغ إيرتران تجراين تجمير زول الزمدنا نمعمع عززت سراويت تجراي مس عزز سراويت إيرترا ركبات أكايدهم اللهم زرزرت يسترخولو بوتان زتي وأجندان زينت صاروتهم حبريتات بخلتي وجن زركول علوت أمرار حس سراويت زراخ بخمز نورجنا كي تعصي حلفون أتيركم نتيب درجة أكتيفيستات كتيل دم حزبت عز تجمرت صمدو زيادة نمعمع قلنا بدرجة منجستات نبعبين برن مخفات خون كم زخيل جمتات اللهم كمون أمانغو تجراين منجس فيدرالن إن معبل زخي زلو وطري ناوكينات انت تسجاجيرو من الباتون حبراو سجات نزخون سرعة برسقنا بحبار نمكات تخون كم زخيل إن تجلس يركب أمرار حسراوي تجراين إيرتران قدم كبر ركبات يكايد خمس نورو وقعو زي كون حبريتات كوانت نبرون لسانا الشعب يجنا بزعبازي قداي سبسيبان يفلتان نيران بقروا بر بحرين إيرتران مورار زهندز نبر سرعة برسقنا فلما نتجراي بمن بركاح دحريونا بعسب زبل سلتحان سيس من قصاص مجمارو بزحات مرداتات يملك
የመልክቱ ነዚ ንምዕዋት ድማ ሙሉእ ሰራዊትና ወሰን ትግራይ ዘጸግዐ ኮይኑ ቀስ በቀስ ቁጠባውን ፖለቲካውን ዓቕሚ ትግራይ ንምድቃቕ ድማ ኩሉ ዓይነት ክልከላን ክባን ገይሩ ይርከብ ጽምዶ ከም ዓብይ ስጋት ገይሮም ዝሪእዎ ፖለቲካውን ወተሃደራውን አመራርሓ ብልጽግና ንሓይልታት ትግራይ ኣምሓራ ኤርትራን ሱዳንን ብተናጸል ምውቃዕ ዝብል ከም መማረፂ ይጥቀምሉ ከም ዘለው እናተገለጸ እዩ ኢትዮጵያ ንዓለም ዘገረመ ሓደ ዜና ውፅእ ያላ ለማዓንቲ ጥይት ምሻጥ ጀሚርና ይዝብል ጥይት ንጎረቤት ሃገራት ንሸጠለን ኣለና ጥይት ምሻጥ ጀሚርና ኢና ኣብ ቀጻሊ ኣብ ቀረባ እዋናት ድሮናት እውን ምስራሕን ምሻጥን ክንጅምር ኢና መዳፍዕ እውን ምስራሕን ምሻጥን ክንጅምር ኢና ነዚዩ ንጎረቤት ሃገራት ክንሸጠለን ኢና ንሸጠለን ኣለና ዝብልዎ ዘለው ቅድመ ዋርሕ ጀሚርና ጥይት ምሻጥ ጀሚርና ኢና ናይ ዶላር ሸርፊ ናይ ወፃኢ ሸርፊ ንረኽበሉ ኣለና ኢና እቲ ጥይት ንሸጦ ዘለና ፋብሪካታት ጥይት ኣሎ ይሓቆም እዩ ኣለዎም ግን ወታደራዊ ቁሳቁሳት ኣብ ውሽጢ ሃገር ስለ ዘይነበረና ነዚ ነውፆ ዝነበርና ወፃኢ ታሪኻዊ ዝኾነ መንገዲ ቀይስናዮ ኣለና ብጥይት ኣብ ጥይት ዝምልከት ጉዳይ ኣብ ወፃእ ጽግዕተኛ ኮይና ከም ዘይነብር ረጋጊጽና ኣለና ጥራሕ እንታይ ኮነ ጎረባብቲ ሃገራት እውን ብሙልአን ንዓና ክገዛእና እየን ስለዚ ቀፂልና ናይ ድሮን ቴክኖሎጂ ክነተኣታቱን ድሮናት ክነምርትን ኢና ብኤአይ አርቲፊሻል ኢንተለጀንስን ዘመናዊ ቴክኖሎጂን ተጠቂምና ከምዚኦም ዝበሉ ቴክኖሎጂታት እንዳስፋሕና ክንከዲና ናይ ቀሊልን ከቢድን መሳርሒ ኣብ ሃገር ውሽጢ ነምርት ኣለና ኢና ናይ አቅርቦት ሕፅረት ነይሩና እዩ ነገር ግን እዚዩ ብደንቢ ፈቲሕና ኣለና ሕዚ ካባና ሓሊፉ ንጎረባብቲ እውን ኮይንና ኣለና ይብሉ ኢትዮጵያ ጥይት ኮነ ድሮን ንጎረባብቲ ሃገራት ምሻጥ ጀሚራ ማለት ጎረቤት ዓድታት ኩለን ተሓሚሰን ማለት እዩ ምክንያቱ ናይ ኢትዮጵያ ናይ ኢኮኖሚ እቶት ጥይት እንተኮይኑ ኢትዮጵያ ኣብ ውሽጣውን ከተባርዕ እያ ባዕሎም ቶም ናይ ናጽነት ሓይል ዝበሃሉ ዝገዝእዋ እዩ ክመስላ ናብ ሱዳን ክትሸይጥ እያ ናብ ሶማልያ ናብ ካልኦት እንድሕር ምሻጥ ጀሚራ ዙርያ ምሻጥ ተጀሚራ ኣብ ኣተን ናዕቢ ምልዓል ነቲ ቢዝነስ ከስፋሕፍሕ ዝኽእል ንሱ እዩ ኣብዘን ጎረቤት ሃገራት ናዕቢ ምልዓል ማለት ስለዚ ብዋናነት ክንሪኦ ዘለና ኣብዚዩ ኢትዮጵያ ጥይት ፋብሪካ ምኽፋታን ዘይምኽፋታን ኣይኮነን ኢትዮጵያ ጥይት ፋብሪካ እንተኸፊታ ቀርና ኣፍሪካ ክሕመስ እዩ ከፊታ እያ ትኽክል እዩ እዚ ንኸይቕፅል ምግባር ነተን ጎረቤት ዓድታት እውን ሰላም ምርካብን ዘይምርካብን ወሳኒ እዩ ዝኸውን ማለት እዩ ብግልጽ ግን ከፊቶም እዮም ንሶም ጥራሕ ግን ኣይኮኑን ብጥይት ፍታሕ ነገር የለን ኣብ ኢትዮጵያ ዘሎ ውግኣት ኩሎም በቲን ዝኽፈት ዘሎ በብግዚኡ ዝኽፈት ኩናት እውን ዝውላዕ ኩናት እውን እዚኦም ብጥይት ጌርና ክንፈትሖም ኢና ጥይት ረኺብና ስለ ዘለና ደናኹም ዝብሉ እንተኮይኖም ተጋግዮም ኣለዉ ምክንያቱ ደርጊ እውን እኮ ናይ ጥይት ፋብሪካ ከፊቱ ነይሩ እዩ ሕዚ ኣይኮነን ተኸፊቱ ደርጊ እውን ናይ ጥይት ፋብሪካ ነይሩ ወይ ናይ ደርጊ ናይ ጥይት ፋብሪካ ንደርጊ ስልጣኑ ከቕፅሎ ይከኣለን ናይ ኣብይ ኣሕመድ ናይ ጥይት ፋብሪካ እውን ንኣብይ ኣሕመድ ስልጣኑ ከቕፅሎ ዝኽእል ኣይኮነን ንኢትዮጵያ እውን ፀገማ ዝፈትሓላ ኣይኮነን ጥይት ሸሚታ ጥይት ሸይጣ ካብ ክትረኽቦ ትኽእል ዶላር ሰሊጥ ኣምሪታ መሸላ ኣምሪታ ጣፍ ኣምሪታ ቡና ኣምሪታ ወርቃ ኣውፅያ ክትረኽቦ ትኽእል ይበዝሕ ነይሩ ኢትዮጵያ ብናተይ ሙያ ኣነ ናይ ማይን ማዕድንን በዓል ሞያ እየ ሃይድሮጂኦሎጂስት እየ ብናተይ ሙያ ጥራሕ እንተሪእየ እያ ኢትዮጵያ ኣብ ብዙሕ ከባቢ ማዕድን ዝተዓደለት ዓዲ እያ ኢትዮጵያ በአፍሪካ ደረጃ ዝበዝሑን ብመጠን እውን ዝለዓለ መጠን ዘለዎም ዓቅሚ ዘለዎም ሩባታት ዘለውዋ ኢትዮጵያ ተፈጥሯዊ ቃላያት ዝተዓደለት እያ ኢትዮጵያ
ከርሰ ምድሪ ማያ ኣብ ቀረባ ዝርከብ ሙኽዓት ቲክ ዝበሃል ኣኪፈራት ዘለውዋ ዓዲ እያ ኢትዮጵያ ለምለሚት ዓዲ ኣብ ከም ዝበለ ዓዲ ናይ ሓመድን ማይን ፀገም ዘይብላ ዓዲ ናይ መዓድን ዋሕዲ ዘይብላ ዓዲ ቴክኖሎጂ ተጠቂማ ምምራት እንተትኽእል ንመላእ ዓለም ከተቅርቦ ትኽእል ናይ ሕርሻ ውፅኢት ማንም ሃገር ኣብ ዓለም ኣይመተወዳደረተን ኢማጂን እስራኤል